ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 2-ئاينىڭ 7-كۈنى. بۈگۈنكى ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلىدىغان بولساق، ۋەتەنداش، ھازىر دۇنياۋى ۋەزىيەت دېسىڭىز، تۈركىيەدە تەۋرىگەن يەر، يەر تەۋرەش. ھازىر دۇنيادا ناھايىتى ئېغىر بىر پاجىئە بولدى، ۋەتەنداشلار. تۈنۈگۈن بىر مىڭ نەچچە يۈز دېگەنتى، كېيىن ئىككى مىڭ نەچچە دېگەن ئىدى. بۈگۈن قارىسا، كەچتە كەلگەن خەۋەرگە قارىغاندا، ھازىر 20 مىڭ دېگەن گەپ ئېغىزغا ئالدى. شۇنچىلا ئادەم نابۇت بولدى. ئائىلە، بالا-چاقىسى خانىۋەيران بولدى دېسە، بۇ ئاجايىپ بىر ئىش. ئەمدى بۇ توغرىدا، ئاندىن يەر تەۋرەش توغرىسىدا پىرېزىدېنت جو بايدېننىڭ، ئاندىن باشقا ئەللەر دۆلەت باشلىقلىرىنىڭ سۆزلىگەن سۆزلىرى، ئاندىن تۈركىيە، تۈرك خەلقىگە ياردەم بېرىش توغرىسىدىكى نۇتۇقلىرى ۋە بايانلىرى بۈگۈنكى دۇنيانىڭ بىردىنبىر ۋەزىيىتى بولۇپ قالدى، ۋەتەنداش. شۇنىڭغا مۇناسىۋەتلىك بۈگۈن سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز. بىرىنچى لېكسىيەمىز ئاقساراينىڭ باياناتچىسى. جاسۇسلۇق شارى ۋەقەسىدىن كېيىن جۇڭگوغا زادى قانداق ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتى كېرەك؟ بۇنى بېيجىڭ بەلگىلىشى كېرەك، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراي باياناتچىسى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، 2-ئاينىڭ 6-كۈنى مۇنداق كۆرسەتتى. جاسۇسلۇق شارى ئۇرۇپ چۈشۈرۈلگەندىن كېيىن، ئامېرىكا جۇڭگو بىلەن ئالاقە مۇناسىۋەتتە بولۇشنى داۋاملىق ساقلاپ قالىدۇ. بېيجىڭغا زادى قانداق ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتى كېرەك؟ بۇ جۇڭگو تەرەپتىن بەلگىلىنىدۇ. يەنى ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتى قانداق بولۇشى كېرەك؟ ئەمدى سەن تاللىۋالىدىغان ۋاقىت كەلدى. گەپنىڭ مەنىسى، سەن جۇڭگو تەرەپ تاللاپ ئالىدىغان ۋاقىت كەلدى دېمەكچى ئاقساراينىڭ باياناتچىسى. دۈشەنبە كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا بىر نەپەر مۇخبىر سوئال قويۇپ مۇنداق دېدى: ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتى كېلەر قېتىمدا قانداق يولغا چىقىدۇ؟ ئاقساراي ئاخبارات كاتىپى جيەن پرى خانىم جاۋاب بېرىپ مۇنداق كۆرسەتتى: بىزنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىمىز ئىزچىل ھالدا ناھايىتى ئېنىق بولۇپ كەلدى. بىز بۇ يولدا ئىنتايىن ئېنىق، يەنە تەكرارلاپ دېدىكى، ئىنتايىن ئېنىق كۆرسىتىپ كەلدۇق. بىز داۋاملىق ئېغىر بېسىق بولىمىز، قەتئىي بولىمىز ۋە ئەمەلىيەتچان بولىمىز. بۇ خىل جاسۇسلۇق شارى ۋەقەسى مۇنىڭدىن كېيىنكى جۇڭگو سىياسىتىمىز ۋە ئىشلەيدىغان ئىشلىرىمىز، خىزمەتلىرىمىز مۇشۇ دەقىقىلەردىكى دىپلوماتىك سۆھبەتلىرىمىزنى ئۆزگەرتەلمەيدۇ. پىرېزىدېنتىمىز جو بايدېن ئىزچىل مۇنداق كۆرسىتىپ كەلدى. بىر جۇڭگو بىلەن بولغان بىز، يەنى كەچۈرۈڭلار، بىز جۇڭگو بىلەن بولغان ئالاقە مۇناسىۋەتنى داۋاملاشتۇرىمىز. باياناتچى جېن پرى مۇنداق كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ جۇڭگو زىيارىتى پەقەت كېچىكتۈرۈلدى، ئەمەلدىن قالدۇرۇلمىدى. پۇرسەت يار بەرگەندە بىز جۇڭگونى زىيارەت قىلىشنى ئەسلىگە كەلتۈرىمىز. لېكىن يەنە بىر قېتىم ئېيتىپ قويىدىغىنىمىز شۇكى، بىز قىلماقچى بولغان ئىشىمىزنى ئۆزگەرتمەيمىز. بىز جۇڭگوغا قاراتقان مۇناسىۋەت تەرتىپلىرىمىزنى ۋە تەدبىرلىرىمىزنى ئۆزگەرتمەيمىز. بۇ سىلەرگە قالدى. سىلەر جۇڭگولۇقلار، سىلەر بەلگىلەيسىلەر ياكى تاللاپ ئالىسىلەر. پىرېزىدېنت جو بايدېن سەيشەنبە كۈنى دۆلەت خېتى، يەنى دۆلەت سىياسىتى ئېلان قىلىدۇ. بۈگۈن كەچتە. دۆلەت خېتىدە پىرېزىدېنت جو بايدېن كۆپ نۇقتىدا جاسۇسلۇق شارى توغرىسىدا ھەمدە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا توختىلىدۇ. بۇنداق دۆلەت خېتى ئەزەلدىن تاشقى سىياسەتنى ئۆز ئىچىگە ئالىدىغان دۆلەت خېتىدۇر.